جئي جهوليلال. ڪلهه هڪ پريميء جو فون آيو. ائين جام فون ايندا رهندا آهن، ڳالهائيندا آهن، مون کي به سٺو لڳندو آهي. ڏاڍو دکي هيو. چوڻ لڳو ڀئيا مان پوري عمر ٻين جو خيال رکيو، پنهنجو ڪڏهن به مان سوچيو نه، پنهنجي شرير جو به مان ڪڏهن ڪجهه نه ڪيو. هاڻي هن عمر ۾ 55 56 جو ٿيو آهيان اچي شرير ۾ به تڪليفون اچي ويون آهن ۽ ٻيا به منهنجو ائين خيال نٿا رکن جيئن مان ماڻهن جو رکيو. ڪوئي مونکي چاهي به نٿو. مان چيومانس هاڻي تون پڇتائين ڇو ٿو؟ هڪڙي ڳالهه ياد رکجانء، شرير آتما جو مندر آ. گهڻا ئي ماڻهو ائين سوچيندا آهن، مان پنهنجو خيال نه رکندم، مون کي نه کپي، منهنجي لاء ته ڪجهه به نه ڏيو، توهان سڀ کڻو. سٺي ڳالهه آ، توهان جي ڀاونا سٺي آ، مگر هڪ ڳالهه ياد رکجو، هميشه ماڻهو هڪ ڊائلاگ هڻندا آهن ڪي هي پرماتما پنهنجي هلنديء ۾ هلائجانء. ان جو مطلب ڇا آهي؟ ان جو مطلب اهو ئي آهي منهنجي ساهه، منهنجي عمر جيستائين رهي منهنجو شرير فٽ رکجانء. توهان اگر پنهنجي شرير جا، پنهنجي آتما جا پاڻ ئي دشمن ٿيندؤ ته ٻيو ماڻهو ان کي ڪهڙو ٽائيم رکيو آهي توهان جو خيال رکندو؟ اري ڀائي هڪ ڀڳوان کي به مورتيء کي به سٺي مندر ۾ ويهاربو آهي. ائين ئي اسان جي جيڪا آتما آهي ان کي سٺو شرير کپي، بدبودار نه خوشبودار شرير کپي، تڏهن اها آتما پرماتما پرسن رهندي. صبح جو اٿو بڙيا پنهنجي وارن کي آئل ڪيو، ڌنيواد ڏيو پنهنجي وارن کي ڪي وار توهان اسان جي سونهن آهيو، اسان جي سر جا تاج آهيو. ڏندن کي ڌنيواد ڏيو، اکين کي ڌنيواد ڏيو، جيڪي توهان کي هي جڳت ڏيکاري رهيون آهن، سندر سندر گل، وڻ ۽ نڪ کي ڌنيواد ڏيو، تمام طرح جي خوشبو توهان کي سونگهائي رهي آهن. توهان جا جيڪي گوڏا آهن، انهن کي به هٿ ڦيريو، آشيرواد ڏيو، اٿي ڪري صبح جو ته هي گوڏو، هي گهٽنو، توهان جو ڌنيواد، اسان کي باغيچو گهمايو ٿا، شهر گهمايو ٿا، پنڌ ڪرايو ٿا. هن هارٽ کي، ڪنن کي، مغز کي، سڀني کي thanks چئو ۽ برابر ان جي پالشنگ ڪندا رهو، انهن کي کاڌو خوراڪ ڏيندا رهو. اگر توهان وقت وقت تي انهن کي سٺي سٺي شيون ڏيندؤ، هي شرير ڪڏهن بيمار نه پوندو. هڪ ڳالهه انتم ياد رکجو، هن شرير جي چمڙيء جو توهان ڪنهن کي جوتو، چونپل ٺاهي ڪري ڏيندؤ نه ته ڀائي هي پاء منهنجي شرير جي چمڙي اٿئي، تڏهن به اهو ماڻهو توهان سان راضي نه رهندو. ڇڏ دنيا کي، پنهنجي پاڻ کي راضي ڪر، پرماتما راضي ٿي ويندي. جئي جهوليلال.